نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، امام زمانہ علیہ السلام دی آمد تے بلند تر صلوات۔ صل علی محمد۔ میری سیݨ عقیلۃ القریش مبلغ الاسلام علی دی علی دھی شام دا امن نبھا کے شام دے خونی پتن تے قافلہ ٻہرا کھڑا، میݙا مولا امام سجاد ݙے کے آہدے پھپھی اماں ایں شام توں ݙو رستے نکلدن۔ ہک کربلا وینے، ٻیا نانے دی نگری تے مدینے طیبہ وینے۔ پھپھی اماں پہلا کیڑھا رستہ اختیار کراں؟ سیݨ عالیہ ݙے کے آہدے سجاد ٻچڑا پہلے کربلا والا رستہ اختیار کر۔ مومنو میݙا مولا امام سجاد مہاراں چھکینا چھکینا ریگستان دا سفر عبور کرینا۔ جݙݨ کربلا دی سرزمین دی پشت آئی، ہر مستور اپݨے سانگے والے پاسے ڳئی۔ اکبر دی ماں اکبر دی قبر تے، اصغر دی ماں اصغر دی قبر تے، عون محمد دی ماں عون محمد دی قبر تے۔ مومنو میݙے توں سوال کرو، امام سجاد کیڑھی قبر تے ڳئے؟ میݙا مولا امام سجاد سدھا دریائے فرات توں ڳئے۔ اے کہندے چاچا غازی بن بازواں گھوڑے دی زین توں لہوݨ سوکھا ای۔ چاچا غازی پھپھیاں تے ماواں تے بھیݨیں دے نال دربار ونڄݨ وݙا اوکھا ای۔ وما علینا البلاغ۔ التماس دعا، بسم اللہ الرحمن الرحیم۔